استاد روز منهنجون ڳجهارتون ڀڃندو هئين، هيء ڳجهارت ڀڃ ته سلام ڪيئين. اڇا معنيٰ چئلينج پيو ڪرين؟ ها چئلينج پيو ڪيئين. استاد تون ڳجهارت ڏي ته هيء ڀتر وانگر هڻي ڀور ڪري ڏئين. ها ڳجهارت چئي ٿي، وڻ جو چنيسر واپار جي نه ليلا. هاڻ استاد ڀڃ ته خبر پئي. واه سائين واه، وڻ جو چنيسر واپار جي نه ليلا. واپار جي نه ليلا. وڻ جو سائين وڻ جو ڇا؟ وڻ جو ڪنڊو ناهي. بچ. وڻ جو ڇوڏو ناهي. بچ. وڻ جي پاڙ ناهي. بچ. وڻ جو ڪو سڪو سائو ناهي. بچ. وڻ جو ڪو ٻوٽو ناهي ٻوٽو. بچ. وڻ جو ڪو گلدستو ناهي، ڪو گل گلاب ناهي، وڻ جو ڪو موتيو ناهي، ڪا خشبو ناهي، وڻ جو خشبو. واه سائين واه اڃا بچ. اڙي واه وڻ جو سائين ڇا ٿو چئي وڻ جو. وڻ جو ڪو ٻيانو ناهي، ڪو ڪايو وڻ جو ناهي، ڪا ٿوڻي، ڪو لاٽڻ، ڪو ڇپر، ڪو ٿوڻي ناهي. بچ سائين اڃا بچ. وڻ جو ڪو گلي، ڪو ڏڪر نٿو چوي، گلي ڪو ڏڪر، ڪو ٽپ، ڪو ٽاري وڻ جو نٿي چئي، ڪو سائين وڻ جو ڇا ٿو چئي، وڻ جو کل نٿو چئي، کل جو، وڻ جو ڪو ڪريو، ڪو اڀو نٿو چئي، ڪو مئو، ڪو سائو، ڪو سڪو وڻ جو ناهي. بچ سائين اڃا بچ. واه سائين واه، واه جي ڳجهارت آ. ٻيو وڻ جو چنيسر واپار جي ليلان. وڻ جو چنيسر واپار جي نه ليلا. واپار جي نه ليلان، واپار جي نه ليلان. ليلان سائين ڇا ٿي چئي واپار جي؟ واپار جي سائين ڪس نٿي چئي. بچ. واپار جي ڪا رس نٿي چئي. واپار جي ڪا ڇيلي ڪا ٻڪري نٿي چوي. بچ. واپار جي ڪا نفعو ڪو نقصان نٿي چئي واپار جي. بچ. ڪا پڙي واپار جي نٿي چئي، ڪا سوٿي واپار جي نٿي چوي. بچ. واه سائين واه، واه واه ٻيو وڻ جو چنيسر واپار جي ليلان واپار جي ڇا ٿي چئي؟ واپار جي ڪا صلاح نٿي چئي، صلاح واپار جي. بچ سائين بچ. واپار جي ڪا ٻڌي نٿي چئي، ڪا واپار جي ڪا ڪچهري نٿي چئي. بچ. واه ڙي واه، واه جي سوکڙي سائين ڏنئي. ٻيو واقعي ٻيو وڻ جو چنيسر واپار جي ليلان. وڻ جو سائين ڇا ٿو چئي؟ وڻ جو ڪو وڍ ٽڪ نٿو چوي. بچ. وڻ جو ڪو ماکي ڪو کنور نٿو چوي. بچ. وڻ جو سائين ڇا ٿو چوي؟ وڻ جو، وڻ جو، وڻ جو ڪو ٻور نٿو چئي، ڪو گونچ نٿو چئي. بچ. وڻ جو پاڙ به نٿو چوي. بچ. وڻ جو ڪو ٽوٽو ڪو ڦڙ ڦڙ نٿو چئي. وڻ جو ڪو لاهه نٿو چئي، ڪا سڪو ڪو سائو ڪا ٽاري وڻ جو نٿو چوي. بچ سينيا بچ. واه ڙي واه، وڻ جو چاڙهو ڪو نٿو چئي، چاڙهو وڻ جو. بچ سينيا بچ، چاڙهو به وڻ جو نٿو چئي. واه ڙي واه، واه سائين واه، وڻ جو، وڻ جو سائين واپار نٿو چئي وڻ جو. بچ سينيا بچ. هاء واه جي سوکڙي سائين ڏئي ڇڏيئي. ٻيو ايمان سان وڻ جو چنيسر واپار جي نه ليلان. وڻ جو چنيسر واپار جي نه ليلا. واپار جي نه ليلان، واپار جي سائين ڇا ٿو چوي واپار جي. واپار جي ڪا سائين ٻڌي نٿو چوي، ڪا اڪي نٿو چوي. بچ سائين اڃا بچ. واپار جي ڪا پڙي نٿو چوي، پڙي ڪو ميدان نٿو چوي. بچ. واه ڙي واه، واپار جي نه ليلان، واپار جي سائين ليلان. واه جي سوکڙي ڏئي ڇڏي ڇوڪرا، ٻيو صفا ڪنفيوز ڪري ڇڏيئي. واپار جي نه ليلان، سائين ڇا ٿو چئي ليلان کي واپار جي ۾. واپار جي ڪا سائين رس ڪا ڪس نٿو چوي. بچ. اڃا بچي. اڃا بچي. وڃ ڀڻا واه جو ڦاسائي ٻيو واه ڙي واه. واپار جي نه ليلان وڻ جو چنيسر، وڻ جو چنيسر سائين ڇا ٿو چئي. وڻ جو سائين ڪو ڪريو نٿو چوي. بچ. وڻ جو ڪو سائين ڪو واپار نٿو چوي. بچ. وڻ جو ڪو نفعو نقصان نٿو چوي. بچ. وڻ جو ڪو ڊيپو نٿو چئي. وڻ جو ڪو سائين هي ڇٽ نٿو چوي. بچ. وڻ جو ڪو سائين ڇا ٿو چئي، ڪو ديوي نٿو چوي، ڪو نارگي وڻ نٿو چئي، ڪو ناريل وڻ نٿو چئي، ناريل. بچ سي اڃا بچ. واه ڙي واه، وڻ سائين بانس نٿو چئي، بيد مشڪ نٿو چئي، وڻ جو ديال نٿو چئي، ديال. بچ سي اڃا بچ. وڻ جو سائين ڪو کٽولو نٿو چئي، ڪو عيس ڪو اوپري نٿو چئي، ڪو ڏڪر ڪو گلي وڻ جو ڪونه ٿو چوي. بچ سي اڃا بچ. اڃا بچي. اڃا بچ. واه سائين واه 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 ٻيو واه جو ڦاسائي ٻيو واقعي سائين ڳجهارت واقعي مٿي تي چڙهي وئي آ سهڻا سائين ڳجهارت کي سڌو ڪيو ته ڀلا خبر پئي ٻيو اسان يار واقعي هٿ مٿي ڪيا بابا هٿ مٿي ڪيا. ٺيڪ آهي مڙس سائين ڀلو ڳجهارت ڀڻيندو ڄئين وڻ جو ٿئي چيچڪو مان واپار جي ٿئي رکڻي چي ٿي چئي چڪو چنيسر هاڻي رکڻي نه ليلا. واه سائين واه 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 واقعي وڻ جو چيچڪو. چيچڪو. واپار جي آ رکوڻي. رکوڻي. چئي چڪو چنيسر هاڻي ليلان رکڻي. ليلان رکڻي. واه سائين واه من ليلان پنهنجي مڙس کي هار تي اهي سڱ رات ڏئي ڇڏي ته هاڻي ڏٺئي هار به ملي ويو ۽ چنيسر به ملي ويو پر جيڏي مهل اهو راز ٻڌي چنيسر ليلان کي چيو ته هاڻ چئي چڪو چنيسر ليلان رکڻي. مان وڻ جو چيچڪو ۽ واپار جي رکوڻي. واقعي رکوڻي واپار جي ادا هي منهنجا 5 رپيا تون رک هي منهنجي واپار جا آهن. سائين ليلان رکوڻي من چئي چڪو چنيسر هاڻي ليلان رکڻي. تمام سائين سٺي تمام زبردست سکڻي جيئن پيارا دوستو تمام هي ڳجهارت ڏني روشن پاڪستاني بلڪل هن چئلينج ڪيو ته هي توهان کان ڳجهارت نه ڀڄندي واقعي هي ڳجهارت کان اسان کان نه ڀڳي ۽ توهان کي جي هي وڊيو سٺي لڳي هجي ته براء مهرباني هن چينل کي لائيڪ ۽ سبسڪرائب ۽ بيل آئيڪن کي پريس لازمي ڪندا دوستو وڌ مان وڌ توهان جي مهرباني ٿيندي سنڌ سلامت ساٿ سلامت.